بھلا دھیاں نہ روونی، دھیاں اوکھیاں نہ ہوونی، دھیاں ݙکھیاں نہ ہوونی، دھیاں شالا غریب نہ ہوونی۔ دھی کہیں دی وی غریب نہ ہووے۔ کہیں دی دھی اڄڑ کے پیکاں دے بوہے تے نہ آوے۔ جے اڄڑ کے پیکاں دے بوہے تے آوے تاں شالا بھرا ہوویس، شالا بھرا وسدے ہوویس، شالا پیو ماء دا، میں بسم اللہ کراں سایہ کہیں۔ میں دعا پیا منگداں، شالا کہیں دیاں دھیاں قیدی نہ ہوون۔ تیں تاں ہے نی کیتی۔ کہیں دی جو دھی ہووے تے اتھوں قید تھی کے ویندی پئی ہووے۔ میں تیݙا نوکر جو ہاں، کوئی دھیاں قیدی سوہݨیاں لڳدیاں؟ میݙے دل دے درد دا ناں مصائب ہے۔ ستویں امام موسیٰ کاظم دا ذاکر ہاں تے مصائب پنی ہوئی میݙی خیرات ہے۔ میں ہک دعا منگݨا چاہناں تے تیݙی ہکو دفعہ ہے سݨنا چاہناں، شالا کہیں دیاں دھیاں زخمی نہ ہوون۔ بھاویں چھوٹی ہے، زخمی ٻہوں ہے۔ میں لکھ دفعہ آہدا رہساں، میں کروڑاں دفعہ آہدا رہساں، میں لکھ دفعہ، میں بسم اللہ کراں، میݙی مجال ہے۔ میں لکھ دفعہ ہک دعا منگݨا چاہناں، میݙے جیڑھے جوان بھرا نی ٻیٹھے، اے 13 سالاں توں گھن کے تے 18، 20 سالاں تئیں میں اڄ آلا مصائب انہاں دے ونڈے دے پڑھݨا چاہناں بابا سئیں۔ 18 سالاں، 13 توں 18 سالاں دے جیڑھے میݙے جوان بھرا ٻیٹھے وے، تہاکوں واسطہ حسن دے یتیم دا۔ ہک مصائب پڑھݨا چاہناں، مصائب پورا سال ذاکر نہیں پڑھدے۔ مومن روندے نے، پتہ نہیں ذاکر کیوں نہیں پڑھدے۔ تہاݙے وچ کوئی ہے جیڑھا امیر نہیں، غریب بݨ کے شہزادے امیر قاسم کوں رووے؟ قاسم دی ماء آئی ٻیٹھی ہے، تیݙے حق دعا کر کے تے جنت البقیع ویسی۔ حسن مولا دی مزار تے جھݨ پوسی تے ٹھڈا ساہ بھر کے آکھسی، میں تھک پئی ہاں۔ امام پچھسی، کتھوں پئی آندی ہیں؟ رو کے آکھی، پاکستان ڳئی ہامی۔ تیکوں ݙسݨ آئی ہاں، پاکستان دے مومن نا ساݙے بنرے کوں ٻہوں رونن۔ اے میݙا خیال ہے ملتان دے وچ میݙا خیال ہے یا 8، 9 دی رات یا 9، 10 دی رات سیج برآمد ہوندی ہے۔ ایویں ہوندی ہے نا۔ اڄ ہک مہربانی 9، اڄ ہک مہربانی تاں کرو چا، پورے دا پورا مجمع، متاں تیرے میرے وچوں جعفری صاحب زندگی دی آخری مجلس ہووے۔ اڄ ہک مہربانی تاں کرو چا، گرمی دا مقابلہ کر کے تھوڑا محسوس کرو بھئی ݙینہہ لہہ ویسی تے اساں گھر پہنچ ویسوں۔ ناہید آباد جڳ پڑا ہا امیر قاسم، اساں ٻیٹھے وی ہاسے، جھا ملی رہے ہاسے، اساں چھڑی ہے نہیں کیتی۔ کجھ نہیں ہوندا، ایکوں ممبر نہ سمجھو، ایکوں امیر قاسم دا جنازہ چا سمجھو۔ اڄ ہک مہربانی تاں کرو چا، جیویں جوان دا جنازہ چویجے تے ٻڈھڑی ماء رووے۔ ہکو دفعہ اونج ہائے کرو تاں تہاکوں غربت سݨاواں چا۔ رو تے بھاویں نہ رو، تیݙا اپݨا مقدر ہے۔ حسن دا یتیم ہے عمر 13 سالے، حسن دا یتیم ہے۔ واہ بھائی واہ۔ حسن دا رووݨ ݙے، میݙی مجال ہے، میں لکھ دفعہ آہدا رہساں، بابا نبی شاہ جی، تہاکوں پتہ ہے، پورے پاکستان کوں پتہ ہے، میں 14 سالاں دے قیدی دا ذاکر ہاں۔ میں اوندا ذاکر ہاں جیندی زندگی مکی تے قید نہ چھٹی۔ میں اوندا ذاکر ہاں جیندے وتاں تے ہݨ وی پتر ہن، جنازہ مزدوراں چایا۔ میݙا سوہݨا اللہ، میں ڈھیر دعاواں نہ منگدا، میݙی ہکا دعا قبول فرماویں۔ محسوس کرو تاں تھوڑے جیہے ہتھ اچے چا کرو، اتھاں کرو چا، اتھاں کرو چا، کہ ہکا دعا منگݨی ہے، میݙا اللہ مجلس عزا دا واسطے، میݙی ہکا دعا قبول فرماویں۔ گانے بݨدے اتے زیر پیندے، شالا مرن نہ پتر۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بسم اللہ کراں، میݙی میں لکھ دفعہ۔ او گانے بݨدے اتے زیر پیندے، شالا مرن نہ پتر۔ یار آمین آکھو۔ متاں آخری مجلس ہووے نوکر۔ ہوندا اوکھا جیوݨ او پیو ماء دا جیندے پتر مرن۔ بابا نبی شاہ جی، شیعہ بندہ ہووے تے ہائے نہ کرے، مجلس دی قسم ہے، ہر کہیں دی نبھ ویندی ہے، نہیں جھٹ نبھدے۔ واہ بھائی واہ، واہ۔ یار ایݙی گرمی ہے تے ایݙی مکاݨ ہے، میں لکھ دفعہ آہدا رہساں۔ ہک جملہ آکھݨا چاہناں، تیری بے ساختہ ہے نکل پوسی، میکوں علماں دی قسم ہے، بھاویں 96 گھنٹے دا تسا ہائی۔ نہیں، تہاݙی ہے نہیں نکلی۔ میں آکھیا بھاویں 96 گھنٹے دا تسا ہئی، بنرا لڑدا تاں سوہݨا ودا ہئی۔ ہک کمینہ مسلمان کول آ کے آہدے، قاسم، توں جنگ ودا کریندا ہیں، پچھاں تے ݙیکھ، تہاݙے خیماں نوں بھا لڳ ڳئی۔ حیدرآباد میری مجال ہے، قاسم مڑ کے ݙٹھے، میکوں معافی ݙیوائے، کمینہ مسلمان ہے، کہ جے قاسم دی کنڈ دے وچ وزنی نیزہ مارے، میکوں تیری حے دی قسم ہے، نیزے دا لڳݨا، زین چھٹ ڳئی ہے۔ لاہندے ویلے ہکل مار کے آہدا، یتیم نواز، او یتیم سمجھ کے ہݨ مدد یتیم۔ او جوانو، نوکر آ زندگی ہووی، تیکوں واسطہ اکبر۔ ہائے، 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 ہائے۔ اللہ دا ناں ای، میکوں روک نہیں سید، میں تیرا نوکر ہاں، میں بسم اللہ کراں، جعفری صاحب میکوں منع نہ کر۔ پاکستان دا ناظم منبر ہے، اڄ میکوں اجازت ݙے، اڄ میں تیری سرزمین دے اُتے اوکھی جئی سطر پڑھاں۔ بابا نوید شاہ جی، حسین رووے، حسین رووے تے منݨ والے کیویں نہ روون۔ غریب حسین رو کے آہدا، بنرا میری ڳل سݨ، جتنے لتھن آپ لتھن، میکوں کہیں نہیں سݙا، میکوں ݙسا، میکوں کیوں سݙیندیں، تیری کیڑھی مجبوری ہے؟ آہدے چاچا، میری وݙی مجبوری بݨ ڳئی ہے، میݙے ساہ وتھے، اُٻالے، میݙے پیر پھس ڳئے رکاباں وچالے۔ میݙے ساہ وتھے۔ کھڑ میکوں ݙیکھݨ ݙے۔ گرمی چ حسن دے یتیم کوں کون روندے؟ میں نوکر ہاں۔ لکھ دفعہ رو کے آہدے، چاچا، میݙی وݙی مجبوری بݨ ڳئی ہے، میݙے ساہ میݙے دو اُٻالے، میݙے پیر پھس ڳئے رکاباں وچالے، میݙے ساہ وتھے ڳئے، میݙے دو اُٻالے، میݙے پیر پھس ڳئے۔ حوصلے نال ہک دفعہ چپ کرو تے میری ڳل سݨو۔ پورا مجمع چپ کرے بھائی۔ گرمی ݙاڈھی ہے، تھوڑی جئی سہی کڈھ گھن۔ سہی کڈھ کے، تیکوں واسطہ شہزادے امیر قاسم دا، جیکوں ٻولاں دا ݙاں آندا ہے، او بندہ ٻول کے ݙساوے، غریب حسین کوں ݙاہویں آلی ݙینہوار مسلمان لاشاں سوکھیاں چاوݨ ݙیندے ہن۔ او تیݙی زندگی ہووے او یار، اے تاں کربلا۔ بھرا دے جھا جھا توں چئیاں سی، مر ویسیں تے نہ برداشت کوئی نہیں وی کرنے۔ ہمارے سطر میں پڑھاں چا، اجازت ہے سطر پڑھاں چا۔ سوکھیاں لاشاں نہ ݙیندے، لاشاں چاوݨ واسطے وی غریب کوں جنگ کرݨی پوندی ہے۔ او شیعہ حسین جنگ ودا کریندے، قاسم دی لاش تے گھوڑے بھڄݨ لڳ ڳئے۔ توں ہائے نہ کریں تاں میں کتھاں بݨا دے، چاچا جلدی آ، ہݨ تاں میݙیاں پسلیاں ترٹدیاں۔ ہائے لکھ دفعہ جے ہائے نہ کیتی ارمان لڳسی۔ غریب حسین میدان آکھو بنرا تیݙا اپݨا مقدر اے، اے چاچے دے پہنچݨ توں پہلے مری ڳئے، جݙاں پہنچا مولا اے تقسیم تھی ڳئے۔ اے چاچے دے شاباش کھڑیا۔ شاباش۔ اے مجلس وی بھائی، اے روحانیت وی بھائی۔ نوکراں غلاماں بسم اللہ کراں، اے چاچے دے پہنچݨ توں پہلے مرے ڳئے جݙاں۔ کھڑ، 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 کھڑ۔ آخری وین، چھیکڑی وین۔ بابا نوید شاہ جی، بھلا تھیوے مجمع دے تے ٻہوں سوہݨے پئے روندن۔ لوگ اے سی روم وچ ٻہہ کے آہدن، اساں وݙے مومن ہیں۔ بندے پکھاں دے اڳوں ٻہہ کے کھا پی کے آہدن، اساں وݙے شیعہ ہیں۔ ݙینہہ لہہ ویسی، مجلس مک ویسی، لوگ گھر ویسن تے آکھسن، اساں وݙے شیعہ ہیں۔ علم دی قسم ہے، میں منینداں، تساں وݙے مومن ہیوے۔ حضرات، ہک ضروری اعلان سݨو، تساں جو ایݙے وݙے شیعہ ہیوے تے مومن ہیوے، اڄ میں سارے مومناں کنوں قاسم دے ناں دی ہائے منگداں، میکوں ہائے ݙینا ہے؟ نہیں وے ݙیندے تے ݙسو چا ہائے۔ میݙی کوئی ناراضگی کونی، میں ویل تاں نہیں منگی قاسم دے ناں دی، میں منگی تاں ہائے یار۔ ہائے ݙیندے ہو؟ لالا ہائے ݙیسیں؟ بابا ہائے ݙیسو؟ کتنی ہائے ݙیسو؟ آ میرے نال وعدہ کر، جے توں ہائے وݙی ݙیویں تے میں تیکوں جملہ پہاڑ توں وݙا سݨاواں۔ جی میں بسم اللہ کراں، کہیں دا 13 سالاں دا پتر ہووے، حادثاتی دور ایکسیڈنٹ ہو ونڄے، اللہ نہ کرے تے ݙاڈھا زخمی ہو ونڄے، اوکوں کیویں چیسو؟ ہتھاں تے چیسو یا ہاں دے نال لیسو؟ جی بسم اللہ کراں، لایا قرآن میرے سر تے رکھا، کربلا دا میدان آ، 9 لکھ نچدا ودا، کلھا حسین ہے، جیڑھا بنرے دے ٹکڑے ودا چݨدا۔ اوئے ساریاں لاشاں انج چئیاں نا، آؤ میݙے نال جنہاں وعدہ کیتا، ہتھ کھڑا کر کے وعدہ کیتا وے جو ہائے ݙیسوں۔ آؤ جنہاں ہائے ݙیوݨی ہے، میں آخری ویݨ پڑھاں تے منبر چھوڑاں۔ حسین ڳنڈھڑی چا کے خیمے آئے، بی بی آہدے مولا تساں آئے ہو تاں میݙا بنرا۔ حسین ڳنڈھڑی رکھی ہے، ماتم کر کے آہدے اماں دی قسم ہے، جیڑھا ڳنڈھڑی وچ ایہو تیݙا لال، ادھا تیݙا قاسم تاں سنبھاں دے نال۔ کھڑ یار۔ ہاں بابا، ہاں بابا، بابا۔ یار ویݨ میں پڑھداں، تہاݙے پیار میکوں ویݨ پڑھیندا پئے۔ گرمی وی ݙاڈھی ہے، سوچیندا کھلوتا بنری دا ویݨ پڑھی ونڄاں یا نہ پڑھاں۔ آخر بنری وی تاں کوئی ویݨ کیتوسے، ویݨ ہے 100 سال پراݨا۔ اجازت ہووے تاں سݨاواں چا۔ اچانک بنری آئی، تساں چپ کر ڳئے وے، بنری جھݨ پئی اے، رنی اے تے رو کے آہدے، اٹھی جاڳ وے سہرے والیا، اٹھی جاڳ وے سہرے والیا، اٹھی جاڳ وے سہرے والیا، کوئی خیر دی خبر سݨاویں ہا، تیݙے سہرے خاک چوں رل۔ کھڑ یار۔ اللہ مان، اللہ مان، آخری ویݨ، بالکل آخری۔ ہݨ ویݨ سݨے، منبر چھوڑیناں۔ ݙو دفعہ ٻولیے، پہلے ٻول کے آہدی اے، ٻول میں شام ونڄݨا۔ ایݙی سوہݨی ہائے کیتی اے، ݙوجھے دفعہ ٻول کے آہدے، ٻول نہ میݙے پیکے راہوݨے نی، نہ میݙے ساہورے راہوݨے۔ او میکوں تیری ہائے دی قسم ہے جعفری صاحب، جݙاں نہیں بنرا ٻولا تاں بنری جھݨی اے، رو کے آہدے پک لڳے تاں نہ ٻولیندا۔ توں امیر تے پتر امیر دا ہیں، تیکوں ملݨ غریب دی دھی آئی۔ توں امیر ماتم کرو۔ پتر امیر ہائے۔